طاقت انسانی امر بدل کے اختیار ملنگا پد انسان انصاف کے گیا ظلم دا سوال نہ جواب کن 1971 اسٹینفرڈ یونیورسٹی نا طے خانہ اسی تجربہ اس کرنگا تا تجربہ نا سربراہ یونیورسٹی نا سے مایا ناز و پروفیسر اس ڈاکٹر فلپ زیمبارڈو اسرا کے ماہر نفسیات سمس دار در تجربہ کن اخبار اشتہار تننگا 75 اسٹوڈنٹ دا تجربہ کے تینے پیش کرے ڈاکٹر دافتیان امتحان الکک دافتہ ذہنی صحت چیک کرے اور دا کا پد دافتے ٹی 20 تو 4 انا انتخابی کرے 12 دافتے ٹی گارڈ انا ذمہ داری تننگا اور 12 تا قیدینا گارڈ آتی دا پاننگا کہ او قیدی تی لڑتے فس افتیا تشدد کپس دا تجربہ کن یونیورسٹی نا تہخانہ فرضی و جیل سٹی جوڑنگا اوٹی جیل والا جالی خلنگا چنکو کمرہ جوڑنگا ڈاکٹر زیمبارڈو دا جیل نا سپریڈنٹس اسی دیس تانا والا تی حکم ملا کہ قیدی تی کار علیر جیل لاتیر تانا نا سپاہی کنار قیدی تی افتا اوراغا گرفتار کرے رنداوڑ گرفتار کرتا دوں کے عام قیدی گرفتار کرے افتا دوتے ٹی اتکڑی خلکر خنتا تفیر اے سرتا جیلا ارا وقتا کے دافتے جیل والا تا حوالہ کننگا دافتا پچاتے کشار قیدی تا پچ بین فیرتا او پچاتے آتا نمبر لکوکس اور اراڑے کی افتے بند کریر او جاگاتیام نمبر لکوکس ارا وقتا کے گارٹ آتے اختیار ملا افتا رویہ بالکل بدل مس او طاقت خنار تو قیدی تیا سختی شروع کریر ارٹمی کو دے قیدی باز بیزار مسر بیزار مرسا احتجاج شروع کریر تینا جیلنا سیلنا مونا تینا بستر شاغار اور دروازے ملنگ کی نلی تویرے داسا گارڈا پین سختی شروع کرسا کمرغاتی ٹی موچ اللار قیدی مجبور مسر دروازہ غاتے ملارک دا کا پد دا قیدی تی سزانا طور ٹوائلٹ آتی صاف کرنگا مجبور کرنگا افتے سخت بیزت کرسا پورا شام افتے توغکم اللے تویر مستمی کو دے اسے قیدی اس انداخ زیادہ بیزار مس کے اوغنگ شروع کرے پارے کے کنے اللے بو اولٹی ڈاکٹر سمجھا کہ دا مذاق کرننگ اٹھیے لیکن ارا وقتا کہ اونا آل خراب مس تو ڈاکٹر او دے آزاد کرے او قیدینگا اسٹوڈنٹ تینا جانے تو کشائنا لیکن ارا بچوں کنگا کسر داسا گارڈ زاک دافتیا تشدد کرے رہے دافت تو جوام ملے تورا اور دافتا سخت بیزتیے کرے رہے نیم ننا افتے بش کرسا افتا آزری ایل کرے چارمی کو دے دا گارڈ زاتا سختی پیم ودا اوف گڑاس قیدی زمینہ خاچنگا مجبور کرے تو گڑاس نا ارغ بند کرے دا خنار تو گڑاس قیدی خوفان خاموش مسر گڑاس اوغار تو گڑاس تین تو تین ٹیتی شروع کرے ششمی کو دے اسے فیمیل اسٹوڈنٹس دا تجربہ والا جیلا بس او جیلن آل خنا حیرام مس فرضیہ قیدی تا برال لس گارڈ ذاتا سختی ٹی اضافہ مسس اور پروفیسر داسا پروفیسران تبدیل مرسا اسے ظالم و جیلرس لگا کے دا اسٹوڈنٹ ناراضیت پارے داڑی تجربہ نا پنا ظلم مننگٹیے ولدا پارے دا انسانو دافتیا داخ ظلمن تکن دائت پروفیسر اثر کرے او ششمی کو دے دا تجربہ وقتا مست ختم کرے حالانکہ دا تجربہ چاردہ دے اس کنجاری تی خویس تجربہ ختم کرننگا پر دا سماتما کے دا قیدی تیان پنچ نفسیاتی مریض جوڑ مسوسر بازا گارڈاک ظلم کرننگ نادی مسوسر پروفیسر دا تجربہ نا باروٹ لکھا کہ برائی صرف من خرابنگا بندغاتا وجغان تالان مفک بلکہ امو نظام نا وجغان تالان مریک ارا کی برائی نا اجازت دیتک اگنن دا تجربہ اورن تو ننے دائیت سمجھ بریک کہ ارا وقتا کی قصہ سے اختیار ملک بے تحاشا اختیار ملک اور دا اختیار نا باروٹ اوڑا نا رفنگ پک تو ظالم جوڑ مریک